آدمی۔ بسم اللہ۔ جتھوں جتھوں ٹر کے آئن، قدم قدم عبادت دے وچ شمار فرما۔ الہی آمین۔ قدم قدم تے گناہ معاف فرما۔ الہی آمین۔ میرا کریم اللہ، میرا رحمان تے رحیم اللہ۔ بسم اللہ۔ حاضرین یا غیر حاضر، اللہ دی پوری کائنات دے وچ جتنے بادشاہ حسین دے ماتمی بیمار ہن، میݙا اللہ تیکوں واسطہ ہے، حسین بادشاہ دے مہاری بتڑے، انہاں کوں شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ ڳل سݨو، عادت نہیں، عبادت سمجھ کے ہر منبر پاک تے آکھدا رہناں، اے اوہا جا ہے جتھاں تساں ٻیٹھے ہو، جتھوں نبی وی منگدن۔ واہ، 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 واہ۔ اور اڄ تساں کہیں دے کیتے آمین آکھسو تاں کل کوئی تہاݙے کیتے آکھسی۔ ہاں، ہاں، بے شک۔ تو آمین قرض سمجھ کے نہ، فرض سمجھ کے آکھو۔ بسم اللہ، بسم اللہ۔ میرا کریم اللہ، میرا رحمان تے رحیم اللہ، جتنے ہتھ بلند ہن، کہیں کوں خالی نہ ولیں۔ الہی آمین۔ جتنے بادشاہ حسین دے عزادار ماتمی نیک مقصد گھن کے آئن، پورے فرما۔ الہی آمین۔ حسین بادشاہ دی تسی دھی دا صدقہ۔ بسم اللہ۔ جتنے بابے سئیں ساجد حسین شاہ دے گھر دے فرد دنیا کوں چھوڑ کے ٹر ڳئے، خصوصاً بابا سید فدا حسین شاہ، سید عابد حسین شاہ، بابا سید اعجاز حسین شاہ، سید منور حسین شاہ، بابا سید زاہد حسین شاہ، اور جتنے کہیں کہیں دا ناں چاوݨا، تیکوں واسطہ ہے حسین بادشاہ دے زخمی ہتھاں نال انہاں دے درجات بلند فرما۔ الہی آمین۔ انہاں دیاں قبراں کوں 14 دے نور نال منور فرما۔ الہی آمین۔ حسین بادشاہ دے آخری سجدے دا واسطہ ہے۔ واہ۔ اکبر تے صغریٰ سئیݨ دے وچھوڑے دا واسطہ ہے۔ ہائے ہائے۔ جتنے بادشاہ حسین دے ماتمی بے اولاد ہن، واہ واہ۔ سید بابا ساجد حسین شاہ، اور جتنے اللہ دی کائنات دے وچ بے اولاد ہن، واہ۔ ایں ویلے دا واسطہ ہے۔ ہائے۔ اگر اے واسطہ تھوڑا ہی، بابا سید فیاض حسین شاہ، حسین دی لٹی جھولی دا واسطہ ہی، جیندی قبر اڄ ہی دھپ تھی۔ ہائے۔ انہاں کوں حیاتیاں والے وارث ماتمی بیٹے عطا فرما۔ الہی آمین، الہی آمین۔ ٻہوں وݙی عظیم دعا پیا منگداں، ایں دعا تے آمین ضرور آکھسو۔ میرا کریم اللہ، میرا رحمان تے رحیم اللہ، اس وقت تئیں کہیں مومن عزادار کوں موت نہ ݙیویں، جے تئیں او بھیݨ تے بھرا دی نگری نہ ݙیوے۔ آمین، آمین۔ آمین آکھو تے۔ الہی، الہی، الہی۔ حسین بادشاہ دے آخری سجدے دا واسطہ ہی، بادشاہ دا ظہور ہووے، بی بی پاک دا گھر وسے، تہاݙیاں ساݙیاں اکھاں ݙیکھن۔ دعاواں دی قبولیت واسطے سارے رل کے بلند صلوات پڑھو۔ اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھو، جتنے ٻیٹھے ہو صلوات بلند آواز نال پڑھو۔ 12ویں بادشاہ دی آمد اور سلامتی واسطے اچی صلوات پڑھو۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ یا علی۔ علی بادشاہ، علی شہنشاہ، علی نبیاں دا مشکل کشا۔ بسم اللہ، بسم اللہ۔ حسنین دے پاک اور طاہر بابے دا ناں جیویں سوہݨا ہے، اوں سوہݨا کر کے کم از کم اتنا زور نال چاؤ جو ٻاہر کھڑے ہوئے بندے کوں پتہ لڳے جو حسین دا ذکر جاری ہے۔ پوری طاقت دے نال بازو بلند کر کے نعرہ حیدری۔ ماشاءاللہ، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے دشمناں تے لعنت، وݙی سئیݨ دے دشمناں تے لعنت۔ صلوات ہکا پڑھو تے پڑھو ایویں جیویں گھرانہ لائق صلوات ہے۔ اجازت ہے میں بادشاہ دا ذکر؟ بس میرے مہربانو، مظلوم دے ذکر دی ابتدا۔ بسم اللہ۔ انہاں لفظاں توں شروع پیا کرینداں، لکھدن ادب ادیب علی دا۔ ہر سال حسب دستور ایں ڈیٹ تے نوکری ݙیندے رہندے ہیں۔ ٹکے دی حیثیت نہیں ساݙی۔ لیکن محابہ ہے اکبر دے بابے دا۔ واہ، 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 جیو۔ اور اے منبر حسین ہے، قبر حسین ہے۔ 8، 9 سال تھی ڳئے ہن بتول دے پتر دی ثنا خوانی دے وچ۔ اے منبر تے کݙاہیں کہیں کوں برا بھلا نہیں۔ زندہ باد، زندہ باد۔ پاکاں دا پاک منبر ہے۔ کہیں کوں برا بھلا آکھݨ دی بجائے بندہ حسین دی فضیلت بیان کرے۔ بسم اللہ۔ اکبر دے بابے دی مصیبت بیان کرے۔ اب چپ کر کے ٻہو۔ جتنے میں توں پہلے بادشاہ دے ذاکر، مدح خوان، عزتاں آلے بی بی وال تے پڑھ ڳئے۔ ہتھ ٻنھ کے گزارش پیا کرینداں، اے قبر حسین ہے۔ اتھاں کہیں کوں برا بھلا آکھݨا، اے مظلوم دے منبر دی توہین۔ اتھاں صرف اور صرف بادشاہ حسین دی مصیبت تے فضیلت بیان کرو۔ نذر اللہ نیاز حسین، تہاݙے وطن دا بندہ، ساری عمر تھی ڳئی ہے ساکوں نوکری ݙیندے ݙیندے۔ نذر اللہ نیاز حسین، جتنا بابے ساجد صاحب میکوں ٹائم ݙتا ہے، اتنا میں ضرور پڑھساں۔ اور اکبر دے بابے دی نوکری خلوص نیت نال ݙیساں۔ تو نذر اللہ نیاز حسین، شرط ہے توجہ۔ لکھدن، ادب ادیب علی دا، ہے معیار عجیب علی دا۔ جتنے ٻیٹھے ہو، نذر اللہ نیاز حسین، توجہ کرݨی ہے۔ لکھدن، ادب ادیب علی دا، ہے معیار عجیب علی دا۔ کیڑھا؟ زہرا صاف کریندی ہے جتیاں، ویکھ زوار نصیب علی دا۔ حسین دی میں تہاݙے حاضر تھی۔ صلوات بلند آواز نال پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ کیا بات، کیا بات۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ صلوات۔ وعلى آله ووزيره وخليفته وابن عمه أمير جیو۔ واہ بھائی واہ۔ مومنین بلند تر صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ وعلى سيدة الجليلة۔ واہ، واہ بھائی واہ۔ صدقے تھی۔ واہ بھائی واہ۔ شام تھی ڳئی۔ ہائے۔ تساں ہی پنو، میں ہی پناں۔ اور خصوصاً بانیان سادات نوں ہتھ ٻنھ کے منت پیا کرینداں، جھولی پھیلا ٻہو۔ سارے عزادار جھولی پھیلا۔ مخدومة المقدسة طاهرة المطهرة عالمة الآمنة صديقة الكبرى۔ ہائے، ہائے۔ واہ بھائی واہ۔ المدفونة سرا، جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات آئی۔ صدقے، صدقے۔ حسین دا وکیل دروازے تے آ کے رُنے، عباس دی بھیݨ ݙٹھے؟ خیمے دے در تے آ کے آہدی کھڑی ہے، حسین دا وکیل ہاشمی جے تاں نہیں روندے؟ جیویں توں ودا روندا ہیں، کیوں روندا ہیں؟ رو کے آہدے، چاچا ڄائی، سردار دا حکم ہے، جیڑھی جوڑی نال زیادہ پیار ہے، او گھن کے تیں کوفے ونڄݨا ہے۔ جتھاں کھڑی ہے عباس دی بھیݨ بہندی بہندی مٹی تے ٻہہ ڳئی ہے۔ آسمان دے پاسے منہ کر کے آہدے، میرا اللہ، میں لٹی ڳئی ہاں۔ لٹیجݨ دا نام آئے، دھیاں ایویں آئیاں جیویں ڈھڳ نوں پاݨی آندا ہے۔ اماں، ایݙے اوکھے اوکھے ویݨ کیوں پئی کریندی ہیں؟ رو کے آہدی، میݙیاں دھیاں، دیر نہ لاؤ، جتھاں میں کھڑی ہاں، اتھاں ہی طشت، پاݨی، ٹنگی، سرمہ۔ ہائے۔ ہک دفعہ سارے بچسو۔ بھئی سائیں فرمیندے، جتھاں کھڑی ہاں، اتھاں ہی طشت، پاݨی، کنگھی، سرمہ۔ بھئی سائیں فرمایا، ونڄو کہیں خیمے دے وچ محمد تے ابراہیم کھیݙ۔ یار کھیݙݨ دی موسم ہے نا۔ گھن آؤ، دھیاں ڳئیاں، بھراواں نوں نال لا کے آئیاں۔ چاچا انصاف، حسین بادشاہ دے وکیل دی جوڑی، ماں دے سامݨے ایویں ٻیٹھی جیویں نمازی تشہد دی حالت وچ، جنہاں مصلے تے رووݨا، میرا ویݨ سݨنا ہے۔ ماں غسل ݙیوایا رنی، ماں غسل ݙتا رنی، ماں کنگھیاں ݙتیاں رنی، ماں سرمہ پوایا رنی۔ نکا بھرا وݙے دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، ویر، غسل اڳے ݙیویندی ہئی، کنگھیاں اڳے ݙیویندی ہئی، سمجھ نہیں آندی اڄ اماں روندی کیوں ہے؟ سید آہدا، ماں ایویں تڑفی ہے جیویں پکھی نوں گل لڳدا ہے۔ ݙوہیں پتراں دے متھے چم کے پئی فرمیندی ہے، محمد تے ابراہیم حالات ݙسیندن، تساں کوئی نہیں مرنا۔ تے ماں اجڑی کوں ڳل لاؤ چا، میں میت سمجھ کے چمدی ہاں، توں رڄ رڄ کے۔ میں میت سمجھ کے چمدی ہاں، توں رڄ رڄ کے۔ بی بی پئی فرمیندے، تہاکوں عید دے جوڑے پیندی ہاں، اوکوں کفن سمجھ کے پاؤ چا۔ روندی کھڑی ہے تے پئی فرمیندی ہے، میں تاں دلہن آکھ ولیندی ہاں، منہ پھیری کوں۔ میں تاں دلہن آکھ ولیندی ہاں، منہ پھیری کوں۔ میں تاں دلہن آکھ ولیندی ہاں، منہ پھیری کوں۔ میری سائیں فرمایا، ابراہیم، طاقت رو۔ میری سائیں فرمایا، ابراہیم، سڄے ݙیکھ ماسیاں کھڑیاں نی۔ کھٻے ݙیکھ ݙو بھیݨیں روندیاں کھڑیاں ہن، میݙو ݙیکھ میں ماں ہاں۔ ہائے، میری سائیں فرمایا، ابراہیم، انہاں ساریاں دے سامݨے ہک دفعہ چولا لہا۔ ہک دفعہ پا، جج سائیں کئی دفعہ ابراہیم کوشش کیتی ہے، چولا نہیں لتھا۔ میری لاہور دی ملکہ عالیہ سئیݨ دے پاسے ݙیکھ کے پئی فرمیندی ہے، ݙیکھو، جیڑھا اتھاں نہیں لہا سڳدا، نہ ڄاݨے حارث دے سامݨے کی۔ حسین دا وکیل جوڑی نوں نال لا کے ٹرے، جوڑی نوں نال لا کے ٹرے۔ چاچا خیر محمد، میں پڑھدا ونڄاں، ماں ݙٹھے۔ پتراں دی کنڈ ݙٹھی ہے، ویݨ شروع کیتے نے، آہدی جلدی ولے، عید نیڑے آ ڳئی۔ اڄ انہاں ماواں دیاں عیداں نہیں ہوندیاں جنہاں دے ٻچڑے عید دے ݙینہہ گھر نہ ہوون۔ جناب مسلم ایویں آیا ہے جیویں جھڳ توں پاݨی آندا ہے۔ ڳل مار کے فرماندے، چاچے ڄائی، جوڑی پیاری ہے تے ٹکا گھن، میں کلھا ٹروینداں۔ ݙوہیں دوارے تے قدماں تے لا ڳیا تے سردار تیکوں اجنا اصغر نوں چا کے ڳل تے بوسے۔ باقر امام دا سر، ہائے۔ اکبر دا سینہ، امیر قاسم دا ہک ہک جوڑ۔ ہائے۔ ہائے۔ سجاد امام دیاں گسنیاں، حسین بادشاہ دے ہتھاں تے بوسے۔ وت مسلم رو کے آہدے غازی خیام توں ٻاہر آ، میری وکھری ڳل سݨ۔ خیام توں ٻاہر آ۔ جناب مسلم بابا چا کے عباس دے ڳل اچ پاتیاں۔ سڄی اکھ تے بوسہ ݙے کے تے فرمیندن، غازی تیݙے نال ہے پور شریفاں دا۔ نبی کوں سفر کراوے، تیݙے غیرت مند پل فوجی ہن ہر کہیں کوں سفر۔ سیداں دے ناموس دا غازی جتھاں دفناوے او، سارے دھرتی بازی لاوے۔ روزہ کھڑے تے آہدے کھڑے توڑے اپݨی بھیݨ دی قید ونڄی نہ زینب قید۔ توڑے اپݨی بھیݨ دی قید ونڄی نہ عالیہ قید۔ ہائے۔ حسین دی اماں راضی۔ ہائے۔ بادشاہ دے سینے ٹر کے آئے۔ حسین دی 7 سال دی ٻڈھڑی دھی ݙسا۔ مولا تہاکوں مظلوم دے غم توں سوا کوئی ٻیا غم نہ ݙے۔ جتنا ٹر پیا مولا ذکر دے صدقے سادات مرحومین دے درجات بلند۔ حسین بادشاہ نال ساکوں مخلص تھیوݨ دی توفیق عطا فرمائے۔ دعا پئے کریندے ہیں، سرکار حجت رت رووݨ دا صدقہ۔ ہر عزادار کوں مولا منافقت دی بیماری توں بچݨ دی توفیق عطا فرمائے۔ ساݙیاں ماواں، ساݙیاں بھیݨاں دے پردے دی حفاظت فرمائے۔ عزاداری مظلوم کربلا دی محافظت فرمائے۔ حسین بادشاہ دے 7 سال دی ٻڈھڑی دھی دا صدقہ۔ بابے سئیں ساجد حسین شاہ کوں بڑی تکلیف دور۔ اور جتنے بادشاہ دے ماتمی بیمار حاضر ہیں یا غیر حاضر، جتھے ہی وسدے پئے ہیں، جیڑھے جیڑھے قسم دی تکلیف ہے، بادشاہ دے ذکر دا صدقہ دور فرما۔ تو میرے مہربانو، ہک حصہ عبادت دا مکمل، ݙوجھا حصہ عبادت دا مکمل کرݨ دی خاطر اور حکم دے مطابق میرا دل ہے کہ میں تہاکوں ہک ݙو شعر قصیدے دے سݨاں۔ بسم اللہ۔ ٹائم ہے ٻہوں، لیکن سادات دا مجلس تاں تھی ڳئی بادشاہ۔ لیکن حکم دے مطابق میرا دل ہے ہک ݙو شعر قصیدے دا سݨاں۔ اور ہتھ ٻنھ کے منت پیا کراں، کݙاہیں ذاکر کوں نہ ݙٹھا کر، ذکر کوں ݙٹھا کر۔ اڄ دا عجیب جیہا دور ہے، پراݨا دور ہوندا ہے، بزرگ جیڑھے ٻیٹھن بابا فیاض شاہ ہوݨی گواہی ݙیسن۔ 100 سال، 200 سال پچھے تے لڳے ونڄو، حسین دے ماتمی ڳلیاں اچ پھردے ہن اور پچھدے ہن جو مظلوم دی مجلس کتھے؟ اڄ عجیب جیہا دور آ ڳیا، اگر کہیں کوں آکھو تاں فلاݨی جاہ تے مجلس ہے، اڳلا فوراً پچھسی ذاکر کیڑھا ہے؟ افسوس ہے، او ذاکر واسطے آندا ہے، مظلوم دے ذکر واسطے نہیں۔ کتنے گھر ہن خان پور دے؟ افسوس نال آکھݨ دی ڳالھ ہے، بندے ترے چار نظر ݙے۔ کتھوں دی مخلوق آئی ودی ہے۔ اور کہیں تے احسان کوئی نہیں، ہر کہیں دی اپݨی خیرات۔ لیکن اے ہک ڳالھ ہے، اتھاں آندا او ہے جیندا آوݨ نجف دے والی کوں چنڳا لڳے۔ واہ بھائی واہ۔ جیڑھا نہیں آندے انہاں کوں رکیندن بادشاہ۔ تساں ذکر دے لائق ہی نہیں۔ ہاں، جیڑھے آئے ٻیٹھن، انہاں دی اپݨی خیرات ہے۔ اساں آئے ودے کتھوں، ساݙا کہیں تے احسان کوئی نہیں۔ ہاں، اور اے کریم ایݙن، اکبر دا بابا لجپال ایݙا ہے، اکبر دے بابے نانے دا ادھار نہیں۔ تہاݙا سارا رکھیس نا، تساں بے وارث نہیں۔ تو قصیدہ پیا پڑھدا، مظلوم حسین دی مجلس کہیں ویلے نظر انداز نہ کر۔ دعا تے ہے نا بابا سارے۔ مظلوم حسین دی مجلس کوں کہیں ویلے نظر انداز نہ کر۔ ٻہہ خاک تے سر تسلیم جھکا، کوئی فخر نہ کر، کوئی ناز نہ کر۔ توں ذکر دی ذکر شناسی کر، کہیں ذاکر تے اعتراض نہ کر۔ جیڑھی شام وچ تھک کے آئی ٻیٹھی ہے، اوکوں راضی کر، ناراض نہ کر۔ واہ بھائی واہ، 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 واہ۔ اے کیا اندر آؤ، آؤ، آؤ۔ قصیدہ اس بادشاہ دا پڑھݨ لڳا۔ اس بادشاہ دا، میݙے پاسے ݙیکھݨے بابا۔ قصیدہ او پڑھݨ لڳا۔ دعوے والی ڳالھ تاں ہے نا، گداگراں بتول دے در دے۔ کم از کم تہاکوں انشاءاللہ قصیدہ اے مصلے تے یاد آسی۔ اس بادشاہ دا قبلہ سئیں قصیدہ پڑھݨ لڳا، جئیں بادشاہ نوں اللہ آکھے، حسین ہݨ بس کر۔ واہ۔ حسین اکبر دے بابے فرمایا، اللہ کوئی ٻیا بھار آئی تاں بھیج۔ اللہ فرمایا، حسین میں راضی ہاں، ہݨ بس کر۔ اس بادشاہ دا قصیدہ، جتنی صلوات اچی پڑھسو، اتنا قصیدہ اچا۔ اے قرآن دی مثال ہے۔ قرآن دی مثال ہے۔ قرآن دی مثال ہے صورت حسین دی۔ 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 مثال ہے صورت حسین دی۔ قرآن دی مثال ہے صورت حسین دی۔ قرآن دا کمال ہے سیرت حسین دی۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں بابا سائیں، ہر بندہ علی علی کریسی۔ نہ کرے تاں پنݨ دا فائدہ کیا؟ سر جانے۔ قرآن دی مثال ہے صورت حسین دی۔ قرآن دی مثال ہے صورت حسین دی۔ قرآن دی مثال ہے صورت حسین دی۔ قرآن دا کمال ہے سیرت حسین دی۔ قرآن دا کمال ہے سیرت حسین دی۔ قرآن دا کمال ہے سیرت حسین دی۔ کوئی منے یا نہ منے ذوالجلال دی قسم، کوئی منے یا نہ منے ذوالجلال دی قسم، کوئی منے یا نہ منے ذوالجلال دی قسم، اے ساری کائنات ہے برکت حسین دی۔ ٻیڑی والے بھرا جیندے رہو، ماتمی ودے رہویں۔ علی دیاں دھیاں دا صدقہ، قرآن دی مثال ہے صورت حسین دی۔ قرآن دا کمال ہے سیرت حسین دی۔ کوئی منے یا نہ منے، ذوالجلال دی قسم، اے ساری کائنات ہے برکت حسین۔ صورت، برکت۔ نذر نیاز حسین قافیہ تے پوری توجہ کرݨی ہے۔ شعر پڑھݨا چاہنا۔ قرآن دی قسم، میکوں آیات دی قسم، پنجاں دے بحر جوڑن درجات دی قسم۔ جیندے جیندے بندے سمجھ نہ منا دینا۔ قرآن دی قسم، میکوں آیات دی قسم، پنجاں دے بحر جوڑن درجات دی قسم۔ اے رات ہے عظیم تیری رات دی قسم، اللہ پاک ذات اونہی ذات دی قسم۔ توں روز کریں مولوی غیبت حسین دی، توں روز کریں مولوی غیبت حسین دی، توں روز کریں مولوی غیبت حسین دی، توں علیہ مسلمان ہے محنت حسین دی۔ ساری زندگی ہووے حسین دی اماں راضی، ہمیشہ ماتمی وسدن۔ جتھاں جتھاں حسین بادشاہ کوں منݨ والے وسدن، نذر اللہ نیاز حسین پوری توجہ کرݨی ہے۔ توں اڄ ہے مسلمان ہے محنت حسین دی۔ توں اڄ ہے مسلمان ہے محنت حسین دی۔ توں اڄ ہے مسلمان ہے محنت حسین دی۔ محنت حسین دی۔ محنت حسین دی۔ بݨ کے حسین بادشاہ توں سب توں چھوٹا جیہا مداح خوان ہووݨ دی حیثیت دے نال اوں ملاں کوں، اوں منکر کوں، جیڑھا منکر حسین دا، او ہتھ ٻنھ کے منت کر کے ایہو پیا ݙسیندا، سورج حسین دا اے، ستارے حسین دے، آ ملاں آ کے ݙیکھ نظارے حسین دے۔ سورج حسین دا اے، ستارے حسین دے، آ ملاں آ کے ݙیکھ نظارے حسین دے۔ آ ݙیکھ میݙے سامݨے پیارے حسین دے، نوکر تے غلام سارے حسین دے۔ آ مجمع اندر ݙیکھ محبت حسین دی، آ مجمع اندر ݙیکھ محبت حسین دی، آ مجمع اندر ݙیکھ محبت حسین دی، ول آپ سوچ کتنی ہے طاقت حسین دی۔ نعرۂ حیدری۔ راضی ہو بابا؟ چاچا سائیں، جیڑھا بادشاہ دا لنگر کیتی ٻیٹھے، او بندہ ٻولیسی۔ اور ہر بندہ ٻولے تاں میں بابا سائیں فیاض حسین شاہ۔ بس مجمع دے وچ ݙو ترے بندے ہن جیڑھے ہݨ تئیں ہلے ہی نہیں۔ میں مصرع پیا پڑھداں، نہ ہلن تاں پیرل بھرا، اوں بندے کوں نال والے کوں نہیں پیا ٻولیندا، او ہلاوݨا۔ پتہ تاں کرو جیندے ٻیٹھن یا اٹھی ڳئے۔ ول آپ سوچ کتنی ہے طاقت حسین دی۔ ول آپ سوچ کتنی ہے طاقت حسین۔ ول آپ سوچ کتنی ہے طاقت حسین دی۔ ول آپ سوچ کتنی ہے طاقت حسین دی۔ ول آپ سوچ کتنی ہے طاقت حسین دی۔ ہر دشمن خدا کوں خبردار کر ݙتا، باطل تے اوندی بیعت توں انکار کر ݙتا۔ ہائے، ہائے، ہائے۔ مجلس ستر تے اڳلی لائن تے پہنچو۔ پڑھݨا چاہنداں۔ بسم اللہ، بسم اللہ۔ جیڑھے حسین بادشاہ نال مخلص ہن۔ اور یقین ہے سارے آئے جو ٻیٹھے ہو تو مخلص ہے۔ اور اکبر دے بابے کوں مخلص عزادار دی ضرورت ہے۔ حسین نال مخلص تھی، اڳوں قبر ڄاݨے تے اکبر دا بابا ہے۔ بابا سائیں دعا ݙیوݨی۔ شعر پڑھݨا چاہنداں، پنجواں تے آخری شعر۔ تے شعر نہیں، ببر شیر۔ جیڑھے بندے ٻولݨ عبادت سمجھدے، اور انہاں بندیاں واسطے جیڑھے بندے آہدن حسین کیا ہے، انہاں بندیاں واسطے شعر دے وچ چار پنج قسماں پیا چینداں۔ نذر اللہ نیاز حسین پوری توجہ کرݨی ہے۔ میکوں